سلام تخطاتلتي ناي همبول ميديا نلوم معنتي زبلنا يستفلالي زيناتات نابخاتكم كنبرينا شير لايك سبسكرايب مقبراي ترسعو سناي مكتثال دبوب السودان اب دبوب السودان كتما جوبا بزحات لعلوت سبسلطان بمأسارهم وطري كم زنقسه اتوعل سلام فريسو ناب كينات كيمرح سقعات كم زتفترن زتفلالي مجتات يحبرلو بتوساقي اب جوبا زركب منبر بيت مكتل بريزيدنت ريك ماتشار نحاده ليتي بسراويت السودان تخبيبو كم زحدرون تفليت له زوم زاسيروم زلو عملات نايتي بمكتل بريزيدنت ريك ماتشار زمرح تقاوم حيليوم اذا حداس هاجر اكلتشن 10 حازن ناصنتا مس رخبت اب كلاي عمتيا ناب تحساس كلتشن 23 اب كوينات حد امريها امونغو بريزيدنت سالفاكير مكتل ريك ماتشارن بستفلالي مغنيات بستفتره ناي سلطان قرقوس اب كلتشن 16 وعلى سلام كفرس مغنيات كم زخون دما نتهاجرنا استات حموش عامتات اب كينات كم زنح دما يفلت اذي ببريزيدنت سالفاكير زمرح حزباو منقسقاس حرن السودان كخون كله اذي بمكتلو زمرح دما حزباو منقسقاس حرن السودان تقاومي حيلي يبحال وتحدراو كم فئتي تقاوم حيلي زمرح مكتل حلافي سراويت صب دبوب السودان جنرال غابرييل دوبلام بسلوس كأسرن كله منستري ندادي بوت كانغ تشول دما نصبحيتو فرق ليتي مسدرؤ محلاوين اب قيدي كم زاتو تفريد له وهابي قال نايتي تقاوم حيلي كم زغلصو مأسار نايتي جنرال نتينا 5 عامتات كوينات كبق زخاله سمع سلام كبيت احساد مخانو دما حبير له ابتت مال حموس نغو زهابو مغلصي اتوم سبسلطان ابي كم زتاسرون كمي كم زلو كم زيفلط طقيسلو تمال حموس دحر قطري منستري سلامن وانا صحفي هاغراوي مسغاغر شماغلن ستيفن تشوك بحيلتات منغستي اب قيدي كم زاتو وهاب قال بوك اب اكس اب زفرو صحف حبيرلو وهاب قال بوك اتي كونتات ناب زباسه كيسغر زكالنا نغبرالنا انتونه اذا هاجر ناب كوينات كم زي تملس نمرغغاص اتوم مشارختنا بوليتيكاو دليت كريو اللوم كبل غليصلو وهاب قال منغستي ميكائيل تمالي ربع اب جوبا غازنياتات اب زهابو مغلصي بريزيدنت سالفاكير دبوب السودان ناب كوينات كم زي تملس اصنيعو حيزو كم زلو حبيرلو اتوم تقاومت دما مسحقي سلازغاچو كم زتاسرو دما تزاريبلو مغنيات مأسريوم نايزوم سبسلطان استوهاب زرزر حبريتا زاغيت يلن تعذبتي كم زبلو وغن مستي اب ابر نايل زتخايره غچت متحاز كاي هالو ايترفني بحال اما فارق لكاتيتنا يزعمت اب مونغو حيلتات مكلخال حزبي دبوب السودانن تولتي نوير زخونو عطقات ملشان اب غزات ناصر غچت تلاعيلو نيريو اتوم وايت ارمي زبحال غجلتات ملشا مسراويت منغستي اب غچت تحرب اتاوم نتي اب دوب اثيوبيا تركب كتما اگداسيت كتمان ناصر كم استقوصاصرون غليصوم نيرم زوم ملشاتات ابتي اب كلتشن 13 استولع كوينات حد اب غودني مكتل بريزيدنت ريك ماتشار تسلفوم كم زنبرو يغلص منغستي نتوم اب تخبابين عامتات عسكيروم زنبرو وتحدرات نمقيار حدستي حيلتات نام ناصر نموسهر مدب كم زلو دحر مغلاصيو اتوطر تبغيسو وهب قال ناي ريك ماتشر ابزحبو حبريتا اتي امونغو ملشاتات حيلتاتن صتان زتخايده غچيت مريحنت سراويت هاغراوي وعل بسلام زقيد انت زنبر كلم تخاله نيرو كبل يوقس اب دبوب السودان تتخيل زلو منغستي بمسرت وعل اديس ابا ناي 2018 زقوم مسغاغر منغست خوينو نتي سلطان منغستي ريبابليك دبوب السودان تقاوم حيلي حزباو منقسقاس حرنت السودان اب قيدي زنبرو لعلوت سبسلطان منغستاتن حيلتاتن كيدان تقاومو نخالو تقاوم تودباتن تلافينوم زقوم وينيرو قداماي امامنا يز مسغاغر منغست دما ندبوب السودان بوحدت زم حدر منغستن وحد هاغراوي سراويتن نمقامي امونغو اتي قدمي مسغاغري ايوان زنبر منغستن بخال اي درجه زرئ تخافالي منغستن كوينو حزباوي منقسقاس حرنت السودان تقاوم حيلن يوم تدغاغامي غونص كل عال زرئ حبرات هاغراتن حبرات افريقان اتي اب ناصر زتراء غچت ناب كال كبابيتات كل حمته قلوتات كم زلو اطنقيقوم አለው اب دبوب السودان 10 ዓመታት ዝተቀመጠ ኤርትራዊ መሐንዲስ ነትኩነታት اب زهابو حبريتا اتنطفتات نبرኳን ተሎ ስጋት ግን አለዩ ንኡስ ምንቅስቃስ ሰራዊቱን ተመልኪትና አለና ክብል ገሊጽሎ እትኩነታት ናብ ኩናት ከመረሕ ይኽእሎ ንዝብል ሕቶ ድማ አይመስለንን እቲ መንግስቲ ናብ ሰላም ዝደፍእ ዘሎ ይመስል በቲ ዘሎ ሃዋሁ ናይ ፖለቲካዊ ባህልን ናብ ዘተ እንተ መጽዮም ክፈትሕዎ ይኽእልዮም ዝብል ተስፋታት ኣሎ ይብል አዘርባይጃን
مس هاجرات قرن أفريقيا زلوا تاركب انتاي مسل أبز حلفة أوارح سلسة مراكب أذربيجان بزي فقاد نابلو لاون مايات إيرترا بمئتاون مس أبالاتن أب ودب عسب تتحيزن كم زلوا يفلت أذربيجان مس إثيوبيا تركبن هاجرات قرن أفريقيا يخون أبتا أهجر زلوا وتهدراون تاون متأسسار انتاي مسل مس إيرترا زلو زمدناخ بخما يقلت مس هاجرات قرن أفريقيا زلو وتهدراو متأسسار باكو أبز قربا عمتات مس إثيوبيان سوماليان طبوق تاو متأسسار أب معمال تتأميرات أنيحيا حد غابو أتي مس سوماليا تفريماتو زلا سمع كوينو نمقادشو فوكوستي برتات درعات مكاينن كشت الله زقبريو أبز حالفة لكاتيت ناب أذربيجان بتحو زنبرة بريزيدنت سوماليا حسن شيخ محمود مس بريزيدنت إتهاجر إلهام أليوفو أب زكايرو ركب نسأنحوم تاو متحققاز كحيلو سمع فريموم نيرومي عمونغو كلتين حاجرات استراتيجيكاوي شركنت كم زلون مقادشو بوقعي أفليت أمن باراي ذكر أتي سومالياوي بريزيدنت أبعدتو نابتكالات فولي أهادو كوماندو سراويت أذربيجان بمبصح أبتا هاجر زفري ناي مكل خال مسارحيتات كم استعذبه اتتصبصابي تقس أنصار جهاداويان عطوقات الشباب أب زي قوارص كوينات اتركب سوماليا نهاجراوي سراويتا زركب حيلتات ጸጥታን ንምዕባል ላዕልን ታሕትን ክትብል ምጽናሓ ይፍለጥ ኤርትራ ትርከበን ካልኦት ሃገራቱን በአሽሓት ዝቁጸሩ ወተሃደራት ሶማሊያ ኣብ ምስልጣን ይርከቡ አዘርባይጃን ምስ ኢትዮጵያ ዘለዋ ጸጥታን ወተሃደራውን ርክባት ብንጹር ዝፍለጥ እኳ እንተዘይኮነ ኣብ ጉዳያት ምክልኻል ጸጥታን ንምትሕግጋዝ ከም ዝተሰማምዓ ግን ይፍለጥ እቲ ኣብ ርእሲ ከተማ ባኩ ኣብ ክፍላ 2024 ዝተፈረመ ናይ ስምምዕ بمسرت أب 2023 أم مونغو كلتين هاجرات تبصح مرددا يتفتيمو أب عودتات حبريتا ستان دحنتن حبراو متحققاز نمعبال كومون نغلتين هاجرات زربع بروجكتات زتقال المخانو إثيوبيا قليتاني رايا حلافي هاجراو دحنتن ستان إثيوبيا زنبر مكتل قداعي منستر تمسغن طرونه ناب أذربيجان أبز بصحلو اوان اتسمع كم استبصح يفلط بوغن باكو دما منستر وشطاو غدايات كولونيل جنرال فيلايات سليمان نتسمع كم زتفاهموا مع كنات زينا منغست إثيوبيا أب أوانو قليت أنيرانيان أب فلما يتعامتون ناب أديس أباز بصح جوجل للأوق أذربيجان ني إثيوبيا أب محياش سيفيل سيرفيسز حرشة نقدن كالوت عودتات نمحجاز مستفلالي سب مز إثيوبيا سمع فريموي أب عداق أطوار أفريقيا كتساتف تمت أطر زل أذربيجان أب زتفلالي بوتاتات أفريقيا زلو جيتشتاتن زي مرققاتن بزحات هاجرات وتهدروا عقمتات نمحيال سرحلو زلوا اوان مخانو زغلص فلطات اقربتي وتهدروا اصوار زنبرو ناي قدم غزاتي معرباويان هاجرات ابتا هاغور زنبرن صلوا صتاو متأسسار اب زلحلحلو زلو نخالኦታት حدث حيلتات عدل يفطر كم زلو يحبر ابز حلفه 3 عامتات صلوا انعبيه زمص زلو ديساويت تشاينا مس افريقيا زلوا نغداون ركب እና ሰፈሐ መምጽኡ نهلو معبالتات ناي معرباويان هاجرات زسقايو أبز غرب عمتات أب أفريقيا زلوا هلاون مسفحفاح سرح زلا روسياون نتو وددر نداد وسيخاتو لله بفلاي موسكو مستن وتهدراو علواز تخيدلن هاجرات زوبا ساحل يخون ماكلاي ريبابليك أفريقيا زلوا تان متحققازن نتن بارات هاجرات صلوت هاجراتن حمام رأس خوينونالو روسيا أبز قربا اوان أب جما جنك إيه بحري السودان وتهدراو معسكر حيل بحري كتهنس مستي بسراويت زمرح منغستي تهاجر سمع مفراماون زفلاتيو أذربيجان زلوا معبول تكالات وتهدراوي إندستري أب عودة تا أفريقيا عبا قدان متصوات تسعر كم زلا يحبر أتي أبا ترند زتباه لأقل زينا أب فلما نايزوار حزي زوات تنتنا أذربيجان أب زحالف السلسة عمتات راي ناب أفريقيا زسررتو وتهدراو مسارحيتات سب ألبو درونات نفرت أطوارن بسب عمي تاويت كم زعبي تسأبت تاكس أذربيجان كابتي مس غربابتا زخونت أرمينيا زكايرتو تدغاغامي دباو كوينات زمعبلتو زتقبرو نتوكتي ناي مصوادن تمكروتات اب افريقيا كتقملو تهقن يازلا مس حياله هاجرات افريقيا تخايدو زلو وتهدراون صتاون سمعاتون نزي زرغاغصي نيجر چادن مالن ابتي انصار اسلاماو عطقات زكايدو زلو وግ يخون ناي دوباتن نمقصار زكايدو قالسي كحجزن زخل سب البو نفرتي وي درونات كاب أذربيجان كركبا دليت كم زلون ون اتتصبصاب يقلص كم بعل جينو بيساو زامسلا قال هاجراتون
ኣብ ወተሃደራዊ ኣካዳሚ ኣዘርባይጃን መኮንናተን ከሰልጥና ይዘራርባ ከም ዘለዋ ይሕበር ኣብዛ ዓለም ትቃየረሉ ዘላ መዋእል ኣፍሪቃ ሓዳስ ማእከላይ ሓይሊ እትኾነሉ ዘላ ኣዘርባይጃን ጽልዋኣ ብምስፋሕ ምስ ሃገራት ኣፍሪቃ ዘለዋ ሽርክነት ቀንዲ ቀዳምነት ፖሊሲ ጉዳያት ወጻኢ ገይራቶላ ይብል እቲ ንርእይቶ መንግስቲ ዘንጸባርቕ ትካል ዜና ኣዘርባይጃን ናብ ዕዳጋ ኣፍሪቃ ትጽምበር ጥራይ ዘይኮነት ነዊሕ እዋን ዝጠመተ ምትሕግጋዝ ንምምስራት እውን ባይታ ተንጽፍያ ዘላ ይብል ኣዘርባይጃን ካብቲ ብምዕራብን ብምብራቕን ዝመጻ ዓበይቲ ሃገራት ዝቀዳደመሉ ዘለዋ ጸጋታት ኣፍሪቃ ንምቁዳስ ትጓየ ከም ዘላ እውን ይሕበር ብፍላይ ኣብዚ ቀረባ ዓመታት ኣብ ጽላት ነዳዲ ዘለዋ ተገዳስነት ብምዕባይ ንግዲ ነዳድን ጋዝን ንምቕራብ ስምምዕ ከም ዝገበረት ይግለጽ ኣብ ኬንያ እውን ንትሕተ ቅርጺ መኽዘን ነዳድን ካልእ ኣድላይ መርበባትን ኣብ ምሕዳስን ትዋሳእ ከም ዘላ እቲ ጸብጻብ ጠቒሱ ኣብ መንጎ ኤርትራን ኣዘርባይጃን ዘሎ ርክብ ከም ይመስል ኣብ ሚያዝያ 2004 ዝተመስረተ ዲፕሎማስያዊ ርክብ ኤርትራን ኣዘርባይጃንን ብደረጃ ዘወርቲ ኣምባሳደራት ይዝውከል ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣዘርባይጃን ኣብ ዘስፈሮ ጸብጻብ ምስ ኤርትራ ዝገበሮ ርክባት ብመገዲ እቲ ኣብ አዲስ አበባ ዘሎ ኤምባሲ ዝፍጸም ምዃኑ ይጠቅስ ኣብ ሞስኮ ዝርከብ ኣምባሳደር ኤርትራውን ኣብ ኣዘርባይጃን ውክልና ከም ዘለዎ ተሓበሬታ የመልክት ኣብ 2016 ኣምባሳደር ጴጥሮስ ጸጋይ ወረቐት ስርሑ ብወግዒ ንፕረዚደንት እቲ ሃገር ኣረኪቡ ምንባሩ ይፍለጥ ኣይረሳዕናዮን ዝወሓዝ በልና ኣይረሳዕናዮን ስቓይና ሕዝብና ዝወረደ ግፍዒ ብኩለን ገዛእቲ ኣይረሳዕናዮን ዝተሰብርዕ ጥንቲ መስዋራት ፋሽስቲ ብዘይ በደል ንጹህ ተፈሪዱ በሊሕ ሳንጃ ክወቅዕና ከብዱ ኣደራሻት በሓዊ ኽነዱ ብዘይ ብለት ሕዝቢ ተገዲዱ ከካብ ዓዱ ኩሉ ተሰዲዱ እታ ዘይተበትከት ፈትለ ኣባር እታ ከተማ ብዙርያ በወታደራት መግዛእቲ ኢትዮጵያ ተኸቢባ ዘላ ቀለብ ሰራዊት ጥራሕ ዘይኮነ ነቲ ህዝቢ ዝኸውን ቀለቡን ብነፈርቲ ተጻዒኑ ዝራገፍ ዘሎ ነባር እታ ከተማ ምስቲ ዝተጻዕኖ ጥሜትን ጽምእን ነተን ዝርከቡ ዝረኸበን ሓርጭ መርጭ ዝኸውን መሳናኸቲ ሓው ንምርካቡን ኣብ ጸገም እዩ ዘሎ ናይታ ከተማ ወሃብ ኣገልግሎት ኤሌክትሪክ ሴላው ካብ ዝቋረጽ ድሮ ኣዋራሕ ሓሊፉ ናብ መንፍቕ ካብ ዝጸጋጋዕ ግዜ ኸይደሎ ኣስመራ እቲ ዘይነፍጋ ፀሓይ ፈጣሪ ብልዕሊ ኣደሚቑን ዘድምቓ እኳ እንተመሰለ ብውሽጣ ግን ኣብ መንጎ ህላውን ሞትን ተቐርቂራ ድባብ ጸልሚቱ ኣብ ውሽጣ ዝሕቆን ዝነበረ ኣልባ ጥፍኣት ተቋምት ዝነበረ ትመቲ ነይሩ ኣብ ዓለም ምስ ክልተ ብጾታ ናብቲ ኣብ ርሕቀት ክልተ ቃድራ እዮም ዘለዉ ዝበሃለሉ ዝነበረ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ንኽትራኸብ ናብ ሰይድሺ ዝወረደት ሰይድሺ ብቋንቋ ጥልያን ኮይኑ 16 ማለት እዩ ምክንያቱ ኣብ 1977 እቶም ተጋደልቲ ኣስመራ ንምቁፅጻር ን16 ኪሎ ሜትር ርሕቀት ካብ ብሎክ ኣስመራ ዋጽዕ ብንዳመሬንጋ ሓሊፍካ ንላጌቶ ሰጊርካ በአስካሪኮ ዝፍለጥ መእከብ ጉሓፍ ንቁልቁለት ዓርቢ ሩቡዕ ነቶም ፍርያት ክረምቲ ዝኾኑ ሽሻይ ዕምባባ በለስ ሰጊርካ ዝርከብ ርሕቀት ኪሎሜትሪ ሰይድሺ እዋን ከበባ ኣስመራ ብህዝባዊ ሰራዊት ሓርነት ኤርትራ ክፍላ 77 ናብ 78 ዝሰጋገር ዓመት እዩ ዝነበረ ኣስመራ ንርሕቀት ክልተ ቃድራ ኣማዕድያ ተቋምተሉ ዝነበረት ህመት እዩ ኣብ ዓለም ናብ ሰይድሺ ምስ ክልተ ብጾታ ዝተጓዓዘት ኣብ ዓለም ገና ግርዙና ዘይመነወት ማእከላይ ዝቁመታ ከደራይ ሕብሪ ዝወነነት እታ ጸላም ብሮት ዘላታ ኣብ ምዕጉርታ ከይፈለጥኩ ውነይ ወሲዳታ እትብል ደርፊ ነታ ግርማ መልክዓ ኣድሚቓ እትኹልዕ ብሮት ምዕጉርታ ኣስተብሂሉ ዘየመላእ ትመስል ጸጉራ ሃርክ መስል ዝባና ሓሊፉ ደረት ዝወረደ ደረት ኣፍልባ ገና ካብ ገረቡ ዘይተቐንጠበ ኣራንሺ ዝበቆሎ ብርለ ዝተቐመጦ ዝመስል ክሳዳ ምስትለይለይ ስየመሰል ሰበነታ
بقطر شمونت استتصرف أكلاتا أبجزيا حلفت التبل زنبرتيا آبا عالم قال عالم آبا عالم قال عالم نشام نايكفل التمرتا أبيت تمرت 4 سمرات مهيراتو آبا عالم نبيت تمرتا كابت نبرلو قزاوتا أداق عربيا تملالس نيرا إتا لعل زخون يغون قداي فقر حقرن هزبان أبلبا سرطت آبا نتا هاجراو فقرا كابتوم أب قزاوتا زعبيوا نايت أوان إسران حدن ليلي من إسيات بحر معالتين شنجعتهم إتن 7 كلتن نافذ بوا حيلتات حارنت إيرترا استسلف آياتاتا بعالبين قبراب برهانة دبساي أفرو تخلى لبسو ود لبسو جزاءت أجاي فرنسا بايلوت تعامت أجاي مندق تخلى برها ود برها كوريا تكي نجاش إيوب عند برهان إساق ولد قرقش كالوتون هاقراو فقري أبلبا أسريطا ناب سفر جاقانو تملالس نبرت كابزوم أركانات جاقانو بجاكا حربينيا ميجر جنرال تخلى لبسو ود لبسو كلهم بجهاجر زحلفو سماعتاتيهم إتا نقربت نتعنت بإيدا دهسيسا التستمقر زنبرت آبا عالم كونتات كاير يزبل ابنتكم تزينبرا اتبتا ختما زكايد زنبر من قصاصات جن لوام دقاس حيوان حدا كابتم ودبتا أكالات زنبرة كاب آياتاتان متعبيتان تقادالاي برهانة دبساي أفرو كونتات كاير يخيلي بله بتي غورنان حرتات دمتو سلازخونا غا قصله نابتك حلفو زدلي ملأختي أهلوحنا قومته سلازخونا غا زتفتر يفتر زقاتم يقاتم نسخن وجلخن جن كابزا ختما أيكتو تصونيخم كبل التين تأزاز أم حلال فلا وا أتابرهانة بلت آبا زرواي ودان كينيو تأزاز زي أبتناي تصبح إيرترا زر ألمو تاريخ كوينو كمزقبيو وبوب بينهم أنصار كل تحيالات في الشيخ النابلة زدربيلا حيال كاليانيرا بينهم أنصار كل تحيالات دقيموا بتحت السند متصطع درك بمعرابين تلقفو زي سررة داقم هيوتو نخدحن جزيو انفجن كتخللو كاب حيلتات مبرق السوفيت حبرتن مشارقتان زقبر زنبر متأتتاو كاب عيناز تخول بزي منبارو نتا بينهم أنصار كل تحيالات التبل دنك تقسي بوشت البا الناتا في السد دقاقا متا آوا دحرم اللي صوتنا بسمرا نتب تاريخ بسمعاتو تاريخ بسايا تاريخ برهانة دبساي أفرو دقاقيما بحيل حلنا كثن ببجمرت برهانة دبساي أفرو نايتي ببادو شدشتا زفلت سنزنبرة ناي ودوان من نقحن كفل حلافو خوينو نواتسن كابيان زكاتاتل زنبرة حلاف بمخانو بمزكاركا نبرهانة أفرون نواتسن كتلاقبهم فتنت نتا تاريخكا بسنة سرعت كم زلوا نختلاقاقبو أهل شقرتن اتجيزي كممت قاعد واسعني نيرو ما أكلاي موافر بوتا نايت حبرو نابت سأليم زخده اتأفرو اتبل ساقوا كدمي ميدا موصوات هيزا زلقوبوتو قموتو نوح قلبوت تمهاراي كلاي عامت ينفرست زنبر برهانة دبساي أفرو أب حرقيكو زنبر ناي سرح بوتو انكولي سألاي بزوافرهم هاسوات تحبيرو تانكتاتن درعات مكاينن كلتا وطولين زخول أقار سرايت أخدتيو مسكبابو برهانة أفرو بسألاي كمستخبب مسفلتا أب تحتيو نايستو ودبو أولاد حفاش ودباتن مسترايان قجلتاتن أبيت سلام توجعو كسعبو زغل عبو خسارة بمستوهال حادفولي زخونا سقومتي كواسد كمزلوي ننبسو آمينوا سألاي نتا برهانة أفرو زنبرا كفلي كأس بغس إنا خبابا كمتسن كلو برهانة أفرو أبتا قفلي زنبرا كلت تفيسو بنزين بأفدقى نايتا قفلي نقدام كفسسو تجمرة نخلو أبيدو زنبرا سندات أوشت نايتا قزازلو مدربيت بطنو سألاي كم قصوت
ዕድሜና ብርሃነ ኣፍሮ ምቕራቡ እታ ብርሃነ ኣፍሮ ዘለዋ ክፍሊ ብባራዕ ሓዊ ቃልቃሊላ ምቅፃል እተተሓዘቶ ኣቐዲሙ በቲ ኣፍ ደገ ዝፈሰሰ ቤንዚናውን ንቕድሚት ገጹ እናዛረየ ከም መልሓስ ውሕጅ ዝውንጨፍ ዝነበረ ሁመት ጸላኢ በቲ ዘጋጠመ ኩነታት ተሰናቢዱ ብተኽሲ ነቲ ከባቢ እናወጾ ጸላኢ በቲ ኣብ ቅድሚ ዓይኑ ዝሪኦ ዝነበረ ኩነታት ከኣምን ተጸገመ እቲ ከባቢ እሳተ ጎመራ ዝተፍወይ ዝመስል ካብቲ ዝባራዕ ዘሎ ባራዕ ሓዊ ሃልሃልታ ዝወፅእ ዘሎ ኣየር ንመሬት ጠቐር ዝኸደነ ጸለሎ ዕምብረትኪ ንሰማያት ናይቲ ከባቢ ሸፊንዎ የዒንቲ ወዲ ሰብ ብትኪ ናይቲ ከባቢ ብንብዓት ይሕፀብ ኣለዋ እቲ ባራዕ ሓዊ ዝፈጠሮ ምብካል ኣየር ጸላኢ እስትንፋስ ክሓፅሮ መሳኸውቲ ኣፍንጭኡ ተሎኪቱ ምህንጣስ የብዝሓሉ ኣብ ዝነበረ ሁመት እዩ ብርሃነ ደበሳይ ኣፍሮ ብማእከል እቲ ባራዕ ሓዊ ነተን ኣዝየን ኣገደስቲ ዝበለን ሰነዳት ሒዙ ነቲ ባራዕ ሃልሃልታ ሓዊ ከም ከውሉ ተጠቒሙ ሙሉእ ኣካላቱ ብሓዊ እናተቓፀለ ኣስታት 2 ሜትሮ ርሕቀት ብእግሩ እናጎየየ ናብ ብጾቱ ዝተሓወሰ ንብርሃነ ኣፍሮ ካብቲ ኸበባ ንኸተውፅኦ ገስጋስ ተቐላጠፍ ዝነበረ ኣሃዱ ጉጅለ ዋዶ 6 ብዘይ ሓሰበቶ መንገዲ መርሕያ ብርሃነ ኣፍሮ ኣብ ቅድሚ ተኣሃዱ ተዘርጊሑ ዘቕሊሉ ኸድቕ ምስ ረኣየቶ ክትኣመን ኣይከኣለትን ነዚ ታሪክ እዚ ከም ጸሎት ሃይማኖት ደጋጊማ ብዕላልን ብተግባርን ዘስተማቐረቶ ኣባ ዓለም ጓል ዓለም ብዓይን ሕለና እናሰላሰለት እያ ደጊማ በይኖም ኣንጻር ክልተ ሓያላት እናበለት ንሳን በዓላ ብኸምኡ ጅግንነታዊ ታሪክ ንኽትሓልፍ ዝተመነየት ድሮ ናይ ሶቪየትን መሻርክተን ሓገዝ ዝረኸበት ዳርግ ካብቲ ምስ ህዝባዋ ግንባር ኣብ በርሊን ዘካይዶ ዝነበረ ናይ ሰላም ዘተ ረጊጹ ነታ ብኸፊል ብህዝባዋ ግንባር ተታሒዛ ዝነበረት ባፅዕ ንምምላስ ሰፍ ዘይብል ኩናት ኣብ ዘካየደሉ እዋን ካብታ ሻዕይ ዙርያ ካድር ዝኸተተ ብርሃነ ደበሳይ ኣፍሮ ኣብቲ ኩናት ብጅግንነት ክስዋዕ እንከሎ ድሕሪ መስዋዕቲ ብርሃነ ኣፍሮ ናይ ውሽጢ ከተማ ስርዒታውን ምስጢራውን ስራሓት ትሰርሕ ዝነበረት ኣባ ዓለም ጓል ዓለም ደርግ ቀይ ሽብር ዝብል ስያሜ ገይሩ ንመንእስያት ብስልኪ ዝሓንቀሉ ዝነበረን ምስ ምዝላቕ ብምትእስሳር ናይ ሽዑ ኣመሓዳሪ ከተማ ኣስመራ ዝነበረ ሻለቃ ዳዊት ወልደ ጊዮርጊስ ተጋለጹ ነብስኹም ኣጋልጹ ኢሉ ዝግስግሰሉ ዝነበረ ሁመት እዩ ኣባ ዓለም ጓል ዓለም ናብ ቤት ማእሰርቲ ዝተወርወረት ኣስመራ ብቀይ ሽብር ይዕለቕሊቓ ዘላ እቶም ክልተ ይሕዋት ሓጎስ ክሕሽን ተኽላይ ክሕሽን ነስመራ ምልእትዮም ዝብፅብፅዋ ዘለዉ ክልተ ይሕዋት ሓጎስን ተኽላይን ገና ብህፃኖም ናብ ኣስመራ መፅዮም ኣቦም ክሕሽ ስፓዳግስ ሎሚ በዓል ጊዜ ኮይኖም ካብቲ ዝሰርሕሉ ዝነበሩ ስራሕ ሽምግልና ሓዳር ነጭ ልባስ ኮይኖም ተኸቲቦም መላእ ኣስመራን ብፍላይካ ካብ ኣባ ጓል ዓለም ዝዓበየትሉ ዕዳጋ ዓርቢ ብነጭ ልባስ ኣይተኸሕሽ ተናዊፃ ዝነበረትሉ ጊዜ ደቆምካ ናይ መላእ ኣስመራ ናይ ቀይ ሽብር ሓለፍቲ ኮይኖም ንመንእስያት ኣስመራ ምእታውን ምውፃን ከልኪሎም ዝነበሩሉ እዋን እዩ ክፍሊ ባዶ 6 ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኣብ ልዕሊ ኣባላት ቀይ ሽብር ሓጎስ ክሕሽን ተኽላይ ክሕሽን ፁፂ መጽናዕቲ ክቐርበሉ ዝሓትት ዘሎ ነቲ መጽናዕትኻ ብቐረባ ክትበጽሖን ከተተግብሮን እትኽእል ውፊት ኣባ ዓለም ጓል ዓለም ምዃና ስለ ዝገምገም እዩ ነቲ ዕማም ክትዓሞ ዝተመዘዘት ብሓደ እዋን ክልተ ሽጉጥ ዝዓጥቕ ዝነበረ ሓላፊ ቀይ ሽብር ሓጎስ ክሕሽን ነታ ኣቐዲሙ ናይ ዓይኒ ወደቕታ ኣንቢርላ ዝነበረ ኣባ ዓለም ጓል ዓለም በዓል ጊዜ ኮይኑ ነቲ ኣቐዲማ ብጉልባ ፍቕሪ ኣብ ማህፀን ኤርትራዊት ጎርዞ ስውር ኩናት ክኸፍቱ ዝሓተቶም እምቢታ ዝተመለሰሉ ሓጎስ ክሕሽን ነታ ኣብ ከባቢ ካልኣይ መደበር ፖሊስ ካርሸሊ ዝረኸባ ኣባ ጓል ዓለም ንኽልተ ሸጓጉጥ ብየማን ፀጋም ኢዱ ዓቲሩ ናብ ኣበባ ገጹ ክቕንዕ እንከሎ እቶም ብየማን ፀጋም ኢዱ ዓቲሩ ናብ ኣበባ ገጹ ክቕንዕ እንከሎ እቶም
ኣማዕድዮም ኮይኖም ዝዕዘብዎ ዝነበሩ ሰባት ነቶም ኣብ ሲነማ ዳንተ፣ ሲነማ ሮማ፣ ኢምፖሮ፣ ክሮቾሮሳ ዝርእይዎም ዝነበሩ ፊልም ናይ ቴክሳስ ብምዝካር ኢጣልያዊ ኣክተር ጆሊያኖ ጆዳኣ ማዓሲዩ ናብ ኣስመራ ብኣካል መፂዩ ዘይበለ ዳርጋ ይነበረን። ነቲ ኩነታት ክትጥቀመሉ ዝመደበት ኣበባ ዓለም ልቢ ብልባ ሕርቃና ናብ ውሽጣዊ ሒጣ ክምስምስ እናበለት ሓጎስ ዓወይ ክሓስበሉ እየ እኮ ኢለካ ነይረ ሕጂ ግን ድሓን ፍቕሪ ምሳኻ ክጅምር እየ ፀገም የብሉን ክትብል ልስልስ ኢላ መለሰትሉ። እታ ናብ መፃወድያ ትምርሕ ዘላ ኣበባ ጓል ዓለም ናይ ኣወንታ መልሲ ብእዝኑ ድሰምዕ ሓጎስ ክሕሽን ከስኣይ መዓንጮ ክሳብ ዝረአ ተንፈኽፊኹ እናሳቐ ነብስ ክባውፂኽያ ፈከረ። ኣብ ክንዲ ኣወንታ መልሲ ብምርካብ ፍሽኽታን ሕርቃኑን ኣብ ገፁ ጓህሩ ኮይኑ እናተረአየ ነቲ ኩነታት ዘስተባሃለት ጓል ዓለም ነገር ከይበላሸዋ ንምጥባብ እየ ሓጎስ ሓወይ ኣይተሓጎስካ እንዲኻ ኢላ መንኮቡ ስሒባ ሓቂፋ ኣረስረሰቶ። ድንግል ሰብነታ ምዝተመራስሐ ነብሱ ብምልጋቡ ትንፋስ ትርግታ ልባ ኣብ ኣፍ ልቡ ምውዳቑ ልዑል ረስንእ ዝፈጠረሉ ሓጎስ ክሕሽ ጽቡቕቲ ኢኺኮ ኢሉ ብቆፀራ ተፈለያ። ብቆፀራ ዝተፈለየ ሓጎስ ክሕሽን ኣብ ዝቐፀለ ግዜያት ዘድልያ ፀብጻብ ናብ ሓለፍታ ናብ ባዶ 6 ዘመሓላለፈት ኣበባ ጓል ዓለም ውሳኔ ውድብ ህዝባዊ ግንባር መዓልቱ ስለ ዝኣኸለ ነቶም ኣብ ዝኾነ ምንቅስቃሶቶም ዘይፈላለዩ ሓጎስ ክሕሽን ተኽላይ ክሕሽን መዓልቶም ከም ጥንስቲ ዝቆፅሩሉ ኣብ ዝነበሩ ህመት ሓደ ሓድሽ ክስተት እዩ ተኸሲቱ። እቶም ክልተ ኣሕዋት ሓጎስን ተኽላይን ካብቲ ብእንዳ ጃዕፈር መጥሓን ዝፍለጥ ገዛውቶም ተበጊሶም ብዕዳጋ ኣባጊዕ ገይሮም ብቤት ትምህርቲ እንዳምህር ጎይቶኦም ቆሪፆም ኣብ ኣፍ ደገ እንዳ ስዋ ተበርህ ምስ በፅሑ በዚ መፀ ዘይተባለ ረምታ ጥያይት ኣብ ዝባኖም ከም ማይ ኣይሂ ክፈስስ ኣብቲ ብህፃውንቶም ተሪሮም ዝዓበይሉ ልቢ ቆፂሮም ትምህርቲ ፊደል ዝቆፀሩሉ ግዜ ንእስነቶም ምስ ዓርከ መዘናዕ ብዘይ ኣፈላላይ ኩዕሶ ዝቆልዕሉ ሳልባቲ፣ ማይዶ ፀባ፣ ኩባዕ፣ ጭርጭር፣ ኮኮዴ፣ ኣተዓባባጥ፣ ቤልፍሒራ፣ ኣቀባቃብ፣ ቡቻ ዝተፃወትሉ ንግደትን ፀበልን ተስካርን መርዓን ዝበልዕሉን ዝሰተይሉን ሓዘንን ሓጎስን ዘሕለፉሉን መትዓቢቶም መንእስያት ኤርትራ ኣብ ቤት ማእሰርቲ ዳጊኖም ዘሳቂሉን ዘደቃቁሉን ንመዘኖም መትዓቢቶም ብስልኪ ዝሓነቁሉ ብዘይ ድሌተን ከሚሕዋተን ዝቆረቦም ኤርትራውያን መንእስያት ደቂ ኣንስትዮ ዝዓመፅሉ ካብ ኢድ ኤርትራዊት ኣደ ግንዖ ቅጫ ኮሊሶም ንዝኮለሰቶም ኢድ ዝነኸሱ ዕዳጋ ዓርቢ ብተጋደልቲ ፈዳይን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝተቐንፀሉ መቐንፃል ናይዞም ክልተ ኣሕዋት ቀይ ሽብር ሓጎስን ተኽላይን ደቂ ክሕሽን ንመላእ ከተማ ኣስመራ ኣናዊፁ መቃልዑ ናብ ቤት ፅሕፈት መንግስቱ ሃይለማርያም ኣድሚፁ። እንፀላ ደቁ ዘየቕሶኖ ትግራዋይ ኣይተክሕሽ ሕነ ንምፍታይ ግዜ ይወሰደን። ወታደራት ኣምርሒው ናብ መንበሪ ገዛ ኣቶ ዓለም ዞሚ ምርሒት ብምሓዝ ኣበይ ኣላ ተኽልቢ ጓልኪ ክብል ንወላዲት ኣደ ኣበባ ዓለም ወይዘሮ ሃይማኖት ብሰደፍ ብረት እናደሰቐ ከጉብዓ በዓለን ጀመረ። ከም ናይ ነዊሕ መናብርቲ ብቑኑዕ ልቢ ርኤን ኣንቱም ክሕሽ እንታይ ዳ ወሪድኩም ጓልኩም እንደይኮነትን ምላሽ ወላዲት ኣበባ ዓለም ድምፂ ማማ ሃይማኖት እዩ ነይሩ። ማረንቲ ወላዲት ኣዲኣ ክትፃወሮ ዘይከኣለት ኣበባ ካብቲ ዝነበረቶ መደቀሲ ክፍላ ዘሊላ ብምምፃእ ነደይ ግደፍዋ ንዓይ ድሕር ትደልዩ ሃሊኹም ንወላዲየ ከይትንክፋ ብማለት ነዲኣ እኳ ካብቲ ዝወርደን ዝጀመረ መግረፍትን ማህረምትን እንተጋላገለተን ካብቲ ዝኸፍአ ፀባ ካብ ምእታው ግን ንነብሳ ከተድሕና ይከኣለትን። እቶም ንሕስያ ዘይብሎም ደመኛታት ግን ብሰደፍ ብረት እናደሰቁ ደፋፊኦም እናከላወቱ ናብታ ኣብ ኣፍ ደገ ገዛ ኣበባ ዓለም ትፅበዮም ዝነበረት መኪና ሰቂሎም مستن حزمان زموت الرشاش زعنا درعت مكاين تسنيم نام مريم قبي وسيدهم ناب حدث المات شلا تاقونوا اتسيكيزي مشت فشفش زبل نفاس نفسلو زلو قلاقل باركا أبزن صفنا منصف
تغنبينا نتخاب أسمرا تمحلالف زنبرت راديو أسمرا كنسمع معبل فنو راديو أسمرا مسولعنا سرعة درج زت كمال زنبر ناي فقران تعديد الموسيقى مسمعنا زغت على جزي حدفلي ناير عدن شبراوي زينا وحوريتا كنسمع مخالنا عايزين عليهم جنا كاب قمتنا خيوت أنا جن اتوهب زينا يقصل كاب جزي عوض تدراو درج استوهب تبك مجلسي إلو بحير قال دحر مدماتو بمقصل بناي عرب قطرنيا تقصيرهم مسوم بريتات بمستار نولادي تهاجرهم بمخحد تقب ولادي تهاجرهم كنخصو زصلحو كدعت ومبريتات لوم عنتي بابيتاو ارمجا نايموت سقمتي توسيد اللوم اتوم ابيتاويت نايموت سقمتي ستوز دلوم كدعت ومبريتات كداماي كالاي سالساي إلو أسماتهم إنا زرزر بمقصار تاشعيتي آبا عالم زومي كبل نتلبس تنكف مسوعة حربية آبا عالم قوال عالم أو أهير سرقحو مسوعتي حربية آبا عالم قوال عالم أو قوتات سنشروتات سحلن قولاقول باركان ترح زيكونه أملا إرترا دقاقيمو كمقسع بتي تدقاقيمو تقالحه مسوعة قوالن بزي نبور بفنو راديو استردع ويزور هايمانوت نتوم دحر مئسار قوالم تعنات واحدهم عرات حيزوم زنبرو بعالبيتن أطو عالم زومي زعاليا زنبرا ويزور هايمانوت آويات كدور قحقون كلوا دورو مقزفت قوالم براديو استردعو بعالبيتن أطو عالم زومي مزقات أموم سنبادة آويات بعالت بيتهم تدميرو داقم قصهم كي ملسو شعون شعون نابعد دخولنا استساناوتهم آويات ويزور هايمانوت دسمع قربابتي نبيت أطو عالم زومي ورر ريلو كمالو كيزيه وصدولون أمريت نزلوا زنبرا ويزور هايمانوت زعاليا زنبرا أنست قربابتي نويزور هايمانوت أتعدادين ناب أطو عالم زومي يقصن قلعتا مسدداقن زسن بدقدايو كنيفوان أطو عالم بلا اتن بعد مزدفع عده كاب أطو عالم زومي قن سخونة ملاش أين بران اتن عده أغل تموكرو زنبران بمنبارنكا نحلفت موت أطو عالم زومي كالرقا قصا كيزيهو سدلنن درب حزن زبط حس درابيت كبدا حقيفة اتحزنلو زنبرت ممتكا اتا صدرا بوتهدراتن نج لباسن تخربت كله نتا صدرابيت كتحزن زمت قربابتي كابت جزا كوتسن ننبيتو كخيد كأزازن كلو نتو مستورفو قلعو كلا خي قبرو مزفورو قربابتي نهبتو من نبرختن زبالو حوات آبا عالم مسؤوم كوستو من كلو اتي بدانيا دورهو زبل ساقوا زفلت دانيال دسو حوانا آبا عالم جن بعلو أبوتهم عسوات أولات كأي شبر زنبرو تجارو حاجوسن تخلاي كحشن سباقادس بخصادو حنيقو نابتولاريت أديو ودي قنزب خيالو زنبرا مريت وربيرو أو دقوم مريت نرقساقت بليا وقحة بدليت ويزور هايمانوت جن انت زي توقح ممارزة جن تفوترو هينو كوكوطار صورو بزي مخالن مس نفسنا مرارة كبابي ساعات شعتنا ينقو مسكونه حجينا استقاننا النابلت حانت سبيتي نخالوت سلست أنستي أسنع نبيت أطو عالم كتف بلت بقيدهم أي تخش ريساني حانت قوان السيت حيزم نبيت أطو عالم زوم يعبرو اقر اتريساها كبرو إنها رمن إنها شللون ورادو مرعا زور لزلو زمسلو دينو استخدنو دبلتن تقاقعيتن كبرون زناوات براري أنستون تتنبرهم مجمريا نتي أبغزاز انحريسا نعطو عالم زومي أبتخانشلو زرقحوو أتسئلون نريساني حربيني آبا عالم رأسان أفلبان بقلبزي بلوت أي تواناقلون تبساسعون بدم جايكيو بزي مشفني مجنززي بلو مسناي ولاد أبو عريسا تنبروا أي تقحشن إتا ناي مجمريا زهبات إزاز انتنيرا كابتن عزيزو زمتن قنن تتصوعون نويزور هايمانوت أب قدم ريسا بعالبيتنن ريسا بخرو قوالنن كوفيلن تقميتن قلبج سرحة مالت
ክቁነና ይኣዚዙ ከም ትእዛዙ መሰረትካ ወይዘሮ ሃይማኖት ካልእ ክገብሮ ዝኽእላ ነገር ስለዘይብለን እቲ ከተግብሮ ዝተዋበን ትእዛዝ ምትግባሩ ስለዝኸበደን ሃልዋተን ናጥፊን ርእሰን ስሒተንን ወዲቐን ምውዳቕን ዘየደንገጾ ኣይተኽዕሽ ደጋጊሙ ማያብ ነፍሰን ብምቕዓው ካብ ዝነበሮ ሓለፍታ ከም ዝበራበራ ድሕሪ ምግባሩ ኣብ ቅድሚ ሬሳ በዓል ቤተንን ሬሳ ጓለንን ብስርዓት ግልብጭ ከም ዝቁነና ድሕሪ ምግባር በዋጣን ክራርን ዝተሰነየ ጓይላ ተኸፊቱ ወይዘሮ ሃይማኖት ምስ ወደን ዳንኤል ዓለም ኮይነን ኣብ ልዕሊ ሬሳ በዓል ቤተን ኣቶ ዓለም ዞሚን ጓለን ኣቦ ዓለምን ከም ዝስዕስዓ ክግበርን ከሎ ድሮ ኣደን ወድን ኣእምሮኦም ስሒቶም ናብ ጽሉላት ተቐይሮም ነይሮም ኣደን ወድን ሽዑ ኣእምሮኦም ስሒቶም ምስ ተጸለሉ ነፃነት ኤርትራ ብሳላ መስዋዕቲ በዓል ኣቦ ዓለም ምስ ተረጋገጸ ኣይተኽዕሽ ምስ ኣርባዕተ ርእሱ በቲ ኣብ ልዕሊ ስድራ ቤት ኣቶ ዓለም ዞሚ ዝፈጸምዎ ገበን ክቕየዱን ከለዉ ድሮ ሃብቶም ሓዋ ንኣቦ ዓለም ሓዳር መስሪቱ ኣባ ሃብቶም ዓለም ዞሚ እትበሃል ብስም ስውእቲ ሓፍቱ ሰመያ ጓል ወሊድዩ ጽሒሕና ስም ሓርበኛ ስውእቲ ኣባ ዝተሰመየት ኣባ ሃብቶም ሓንቲ ካብቶም ኣብ ቀዳማይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ዝተሳተፈት ኮይና ሓንቲ ዳናይት እትበሃል ጓል ወሊዳ ኣብ ሳልሳይ ወራር ክትስዋዕ ከላ ዳናይት ቢጊዳ እታ ፈትሊ ንኸይትበታትኽ ግዲ ኢላ ኣባ ሰመያታ ጓል 3 ዓመት ቆልዓ ሓቂፋ ዘላ እቲ ዳንኤል ዝበሃል ርእሱ ስሒቱ ኣብ ጽላለ ዝነብር ዝነበረ ብዝተገብረሉ ሕክምናዊ ኣገልግሎት ተማሓይሹ መንኣብ ዝበሃል ወዲ ወሊዱ መንኣብ ዝወለዳ ጓልውን ኣባ ዝብል ሽም ሂብዋ ሎሚ ኣባ ኣባል ሓይልታት ምክልኻል ኮይና ኣብ ተዋጋኢ ሰራዊት ተመዲባ ተገልግላላ እታ ዘይተበትከት ፈትሊ ኣባ سمعتاتنا بمبصعهم يتدبسوا عاوت نحفاش هيرسعنا اليوم زو حزبنا هيرسعنا اليوم سقينا حزبنا زورد الدفعي وكل الجزائي هيرسعنا اليوم زدت سبرعتنتي مسوارات فاشتي بزي بدل نصوح تفريدو بالإحسان جا كوب أنا قبو هذا راشد بحاول غندو زي بلد حزب تجديد وتكب عدو كل تسديد بلبنا أمرون هاجر إيركم زمر هاجر بلو هاجر بل هاجر بل هاجر إيركم سجا سعار هاجر يوم يوم هاجر زفتر هاجر تراي بلو بفقر هاجر لبونات فيقو بأكل نفس زوفيت سقبو نعيال فقري ولود كي ترفه وطافي حبه نهاجر زحلف نزيات فلت زهاجر نزيات فلت زهاجر نزيات فلت زهاجر مسقاس ترحيو اوي بمجد زمامو تاتها بلو واسكا وزبرب اقلب شي شايف ادمي قلنها لوه حدر خفتم ابحسب استلالوه نزيات فلت زهاجر نزيات فلت زهاجر نزيات فلت زهاجر نزيات فلت زهاجر دما كي زري عبد الزواء الله
عالم تبعت بلا كبري حجر وزقدم عينو برقوز سأنا سماخنا ولا اللوز رح رحب زي مبرق شير لايك سبسكرايب مقبار يترسعوا. Thank you.